السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سرائیکستان۔ جیسے ساݙے سرائیکستان دی سوہݨی تے من موہݨی بھیݨ موجود ٻیٹھی ہے، صوبیہ الطاف انہاں دا ناں ہے جناب۔ ماشاءاللہ انہاں نے اتھاں علی پور دے وچ اور علی پور دے ارد گرد دے جیڑھے علاقے ہن انہاں دے وچ تقریباً 1.5 سال کولوں درود شریف دی محفل دا انعقاد کیتا ہوا ہے۔ اے ہک جیڑھا سارا درود دا ہک سلسلہ انہاں نے شروع کیتا ہوا ہے اور گھر گھر ونڄ تے ہر جمعے کوں بھیݨیں دے نال ونڄ تے درود شریف دی محفل دا انعقاد کریندے پئن اور سارے بھیݨیں دے وچ، سارے ٻالڑیاں دے وچ اسلام نال محبت، اپݨے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا جیڑھا اے درس ݙیندے پئن اور دین دی طرف انہاں کوں راغب کریندے پئن۔ انہاں دی ہن کاوشیں کوں اساں صد سلام پیش کریندوں تے انہاں کوں باقاعدہ طور تے انہاں کوں پچھدوں کہ جناب، اے انہاں کوں کیویں شوق چڑھیا تے اے سلسلہ اڄ تک جاری و ساری ہے تے کیا محسوس کریندن؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سارے ناظرین کوں تساں ݙسیسو کہ ماشاءاللہ تساں کیویں سلسلہ شروع کیتا ہویا درود شریف دا؟ جی، 2008 دے وچ ساݙے استاد شریف محمد صاحب لاہور توں، اللہ پاک انہیں تے کروڑاں رحمتاں کرے، انہیں دے درجات بلند کرے، کہ انہیں ساکوں تعلیم ݙتی کہ گوشۂ درود دیاں محفلاں جیڑھیاں لاہور، ملتان، وݙے وݙے شہراں دے وچ منعقد ہوندن کہ ہر جمعے کوں۔ اللہ پاک نے ساکوں وی توفیق ݙے ݙتی کہ اساں سیت پور دے وچ وی کافی عرصے توں، تقریباً 15 توں 20 سال پہلے اے محافل سجیندے ہوندے سے۔ ہݨ جیں جیں ویلے میکوں اتھاں علی پور دے وچ آئے ہوئے تقریباً 4 سال، 5 سال تھیندے پئن، اتھاں کر وی میرے دل وچ خیال ہے کہ اساں کیوں نہ ہیں نیک کم دے وچ اتھوں دے لوگیں کوں وی شامل کروں، انہیں کوں آکھوں کہ تساں وی اے اچھے کم دے وچ اساݙا ساتھ ݙیو۔ میں گھر گھر ونڄ تے لوگیں کوں ایہا پہلے انہیں کوں قائل کیتے کہ اساں فضول ایندے وچ وقت ضائع کریندے سے، کوئی وی شادی ہے، بیاہ ہے، خوشی نال بھڄدے سے، تاں اساں اپݨی آخرت سنوارݨ واسطے، اپݨی قبر دی تیاری کرݨ واسطے اگر 8 ݙینہہ دے بعد 1 گھنٹہ کڈھ گھنسوں تاں ساݙی آخرت سنور ویسے۔ ماشاءاللہ، اللہ پاک دا کرم ہے کہ پورے محلے دے وچ سارے لوگ بڑھ چڑھ تے حصہ گھندن، خوشی نال امدن۔ ایویں مختیار بی بی the میں بہت شکر گزار ہاں کہ انہاں نے بہت تعاون کیتا ہویا ہے کہ انہاں دے تعاون نال وی میں بہت سارے لوگیں کوں مقصد ہے ایندے وچ، گوشۂ درود دی محفل دے وچ شامل کیتے۔ انہاں دے آکھݨ نال وی کافی سارے ساݙے محفل کوں ہک ترقی ملی ہے، طاقت ملی ہے۔ اے مشہور ہستی ہن اساݙے ہی علاقے دی کہ اللہ پاک دا کرم ہے کہ اللہ پاک ساکوں اڳوں تے وی ایہو جیہاں محافل سجاوݨ دی توفیق ݙیوے۔ اچھا صوبیہ، تساں ساکوں اے ݙسیسو کہ اے جیڑھے تساں محفلاں پڑھیندو اور سپیشل تساں آپ وچ شامل تھیندو، خود ونڄ تے پڑھدو، ہک محفل وچ میکوں وی اعزاز حاصل تھئے کہ میں وی ݙیکھاں ونڄ تے میکوں اللہ پاک نے توفیق ݙتی ہے۔ تے میں ݙٹھے کہ تساں کوئی مطلب ہوندا کوئی معاوضہ کہیں وی گھندے، تساں پڑھ تے ولا چلے آندو۔ اے ہک سلسلہ کیویں شروع کیتا؟ کیونکہ لوگ جتھاں ویندن تے کوشش کریندن کہ انہاں کوں ویلݨ دی صورت وچ مطلب کوئی نہ کوئی مطلب اعزازی طور تے کوئی نہ کوئی رقم انہاں دے ہتھ وچ ݙیندن، انہاں کوں ݙیندن۔ تے تساں اے سلسلہ جیڑھا نا اعزازی طور تے ہک راہ للہ شروع کیتا ہوا ہے۔ جی، اللہ پاک دا کرم ہے، اوویں تاں اللہ پاک اپݨے حبیب دے صدقے سارا سال ݙیندے، ݙیندا وی پئے، لیکن اساں جیڑھا ویلے دا سلسلہ ہے، صرف ربیع الاول دے وچ جشن ولادت دے موقع دے اتے اساں رکھیندے سے۔ اڳے پچھے گوشۂ درود دی محفل ہوندی ہے، 1 گھنٹے دی مختصر محفل ہوندی ہے۔ اگر اساں اے ویلے the system رکھ ݙیوں تاں کافی سارے میݙیاں بھیݨیں ایہو جیہاں ہن کہ غریب ہن، کہ اڄ مہنگائی دا جیڑھا طوفان ہے، گھریلو اخراجات دی مشکل نال، ول او لوگ سوچیسن ٻیٹھے کہ ساݙے کول پیسے ہوون ویلے دے تاں اساں ایں محفل، نیک کم دے وچ ہک بندے دے دل وچ لالچ آ ویندی ہے۔ تاں میں ایں لالچ توں ہٹ تے ایہو کجھ آکھاں، آپ وی تے ٻئے وی پڑھݨ والے جتنے وی سیت پور دے وچ میرے تعلق والے پڑھدے پئن، میں انہیں کوں اتنا آکھے کہ محفل دا کوئی اجر ساکوں نہ ملسی۔ اساں ہک اللہ پاک کنوں ہیندا اعزازیہ گھنے، اللہ پاک کنوں۔ اساں، اللہ پاک دا کرم ہے کہ اساں ثنا خوان مصطفیٰ سݙویندے سے۔ ساکوں ایہو شرف مل ونڄے، ساݙے واسطے ایہو باعث مغفرت ہے، آخرت اچ ساݙے واسطے ایہو ساݙا سرمایہ ہے۔ اچھا، ماشاءاللہ، تساں ہݨ تک کتنیاں خواتین دے جیڑھے لسٹ میں تساں میکوں ݙسیندے ٻیٹھے ہاوے کہ ساݙی واری وی، تساݙی اپݨی واری وی جیڑھے درود شریف دی آندے تاں تہاکوں 1.5 سال لڳ ویندے، یعنی کہ ہر جمعے دے جمعے کہیں نہ کہیں خاتون دے گھر تساݙی محفل ہوندی ہے پئی۔ ہاں، سیت پور دے وچ جیڑھا ساݙا بݨیا ہویا پروگرام، اوندے وچ تقریباً 1.5 سال لڳ ویندے۔ اݙے وی میݙا ناں شامل ہے پیا۔ وقتاً فوقتاً میں کوئی کوئی جمعہ اݙے ویندی ہوندی ہاں، لیکن اتھاں میں نواں شروع کروایا ہویا ہے۔ اتھاں کے تقریباً 30 توں 32 عورتاں ہن۔ کل تساں وی ہاوے پئے ݙٹھے وے، لیکن ہک موسمی صورت حال خراب ہووݨ دی وجہ ساں کجھ کم ہن لوگ، لیکن اوہ 30، 32، 35 اتنا عورتاں تھی ویندن۔ آہستہ آہستہ اللہ پاک اساݙے ہیں گوشۂ درود دی محفل کوں مزید ودھاوݨ دی، لوگیں کوں شعور ݙیوے کہ ایندے وچ آ تے کجھ سکھن، سمجھن، عمل کرن۔ لیکن پڑھ ونڄݨ تاں کوئی آفرین کائنی ہوندی رہندی۔ تے دین او ہوندے کہ اوندے اتے بندہ خود عمل کرے، لوگیں کوں ول عمل کرݨ دی ترغیب ݙیوے، تاں ول او پھیلدا رہندے۔ جی صوبیہ، تساں ماشاءاللہ درود دی محفل دا جیڑھا سلسلہ ہے، جاری رکھیا ہویا ہے۔ ایندے نال نال تساں خواتین کوں اسلامی حوالے نال جیڑھے انہاں دے حقوق ہن یا او جیڑھے مسائل ہن شرعی طور تے، اوندے حوالے نال وی موٹیویشن ݙیندے رہندو؟ جی ہاں، پہلے تلاوت کلام پاک، اوندے بعد چند اشعار نعتیہ، اوندے بعد جیڑھا ہے نا تقریباً 15 منٹ دا میرا بیان ہوندے، اینڈ they وچ بس سلام دعا۔ اتنا ہی ہوندا رہندے کہ بس کوشش ایہا ہوندے کہ جے تھوڑا بہت درس ݙتا ونڄے جیندے اتے لوگ عمل کریندے نظر آون۔ صرف درس ݙیوݨ کوئی آفرین کائنی ہوندی رہندی، کوشش کیتا کہ اوہا چیز ݙسے جیڑھے اتے اے عمل وی کر سڳن، تھوڑا تھوڑا آسان۔ ماشاءاللہ۔ تے کیا لوگیں دا کیا رسپانس ہے ایں حوالے نال؟ خواتین سپیشل ورا ساݙے جیڑھے بچے ہن، کیا انہاں اچ اے تہاݙی جیڑھی موٹیویشن ہے یا جیڑھا اے تہاݙا سلسلہ تساں ہک شروع کیتا ہوا ہے روحانیت دا، اے انہاں اچ منتقل تھیندا پئے؟ جی ہاں، تھیندا پئے۔ کافی سارا لوگیں دے اندر شعور آ ڳئے، جذبہ آ ڳئے، حضور دی محبت آ ڳئی ہے کہ کجھ لوگ کوئی مجبوری دے تحت نہیں وی آ سڳدے، تاں او ٻئے پھیری آ تے میݙے گھروں پتہ کریندن بھئی اے ہݨ دی محفل کتھاں ہوسے۔ ٻئے کہیں کوں پتہ ہووے نہ ہووے، میکوں تاں پتہ ہوندے، ظاہر ہے میں اے محفل کرواوݨی ہوندی ہے۔ جیڑھا وی نہیں آندا، بعد وچ آ تے میݙے کول پچھ گھندے کہ اڳلے جمعہ کتھاں ہوسی، کیندے گھر درود ہوسی۔ لوگ انتظار دے وچ ہوندن۔ اے بعض اوقات تاں ایویں وی تھی ویندے کہ جمعرات ہوندے، لوگ سمجھدن کہ اڄ جمعہ ہے۔ او ہک حضور دی محبت دے وچ، ایں محفل دے انتظار دے وچ ہوندن کہ اساں جلدی ہی محفل دے اتے ونڄوں۔ جی ہاں۔ جی ناظرین، تساں ساݙی بھیݨ صوبیہ الطاف دی سوہݨی ڳالھیں سݨیاں وے، تے تساں انہاں دے کوں فالو کریندے ہوئے انہاں the message ہے کہ جناب محبت جیڑھے نا، مسلمان ہووݨ تے محبت رسول ہے، بے شک۔ فطری تقاضا ہے کہ انسان اپݨی زندگی دا حق ادا کرے حضور دی محبت دے وچ۔ جناب بالکل، اور اساں جتھاں جتھاں وی اے پروگرام سݨیا ویندا۔ پڑھ تے بندہ عالم فاضل بݨے، ایم اے ایجوکیشن کرے، ایجوکیٹر بݨ ونڄے، اگر او اپݨی آخرت نہ سنوار ونڄے، ایں دنیا دے اتے حضور تے حضور دی آل نال محبت نہ رکھے، اوندی سارا کجھ فضول ہے۔ جناب، ایندے نال ہی میں دعا گو ہاں کہ اللہ پاک ساݙے سارے مسلمانیں دے دلیں چ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت جیڑھی ہے او قائم و دائم رکھے، اور عاشق رسول اساں سݙویندوں کہ خدا نہ خواستہ تھوڑی جئی وی کئی غیر اسلامی ممالک وچ کوئی وی غلط حرکت تھیندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان تے اساں مرݨ تے مریجݨ تے تیار تھی ویندوں۔ تے ایویں ہی ہر تساں اٹھدے ٻاہندے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود السلام بھیجا کرو، کیونکہ اللہ تعالیٰ نے فرمایا کہ میرے فرشتے وی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود، انہیں دی آل تے انہیں تے درود شریف بھیجن۔ اے مسلمانو، مومنو، تساں وی مسلمانو، تساں وی درود شریف بھیجا کرو۔ تے ایندے نال ہی جناب کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔